صوت واطي. أول خريطة في العالم موجودة في علوم كثيرة بدأت تتكون على هذه الكتابات حسب الخطة بلاية كله من الفيزيكس والأرشيولوجي كم ست فيه؟ لما بتكلم عن هذه الحضارة أنا بحضر كم سنة فيه؟ كم سنة بتكلم على حضارة يعني حاجة متطورة لدرجة غير مذكورة أو غير معقولة ولا مذكورة القدماء عرفوا البلد في أكثر من هذه المواقع الأشعرية المنتظرة لسه هذا الورق في المشاهد في المنطقة هذه المعلومات مكنت العلماء من أن يعملوا تراك الحرج اللي بنبوهم في السماء ويرسموا النبات اللي بينهم هنا بقى في كاليفورنيا هيحاول يعمل نموذج ويحط الأحجار والراجل هيشرح هو في كاليفورنيا حاططها عشان يشرح لكم العلاقة ازاي من المؤمنين أو الناس اللي احتفلوا في المنطقة عرفوا يدرسوا فيها الحديث هيشرح المنطقة هيشرح الكلام طبعا هو بيقول ان الاحجار مختلفة والحجارة مختلفة فأنا بس كلامهم زي بقدمه بيحاكي اللي موجودة في مصر بلاية وليها مدخلين مدخل بيشير الى شمال جنوب ومدخل تاني بزاوية معينة وفي ست حجارة في النص وبعد كده من هذه الدايرة في ست خطوط بيطلعوا بطريقة معينة هذه الخطوط ليها علاقة بدراسة النجوم بعد كده هتحصل ايه اللي هيحصل فيها اهو واحدة في المريليا ده اهو And it turns out, since we're thinking astronomically, if you just think of a possible star viewing diagram, there's something that fits really nicely with what those stones could be. At the time that the Calgary Circle was used, about 6,000 BC, before sunrise, when the sky is still dark, you're standing here looking south on the meridian sunrise. You would have seen in the sky the three stars. الدائرة موجودة فين؟ بيرسم السماء، الخريطة بترسم السماء. خدوا بالكم، أهي المسافات النجمية أهي،
هيحسبها بالسنه الضوئيه، هيحسبها بالسنه الضوئيه، الحجر محطوطه بالحجر، الحجر المتر بيساوي 0.799 سنه ضوئيه. ويقول لك ما كانش فيه كتابه، ما كانش حد تقدر يكتبها بعد هذه الحصاله. ازاي اتسبب meaning of those essential stones. And that window of applicability is about 6,400 BC to about 4,900 BC. And that window matches very well with the Rhenium carbonate. عملنا حددنا الاعمار بنظائر الكربون 14 وحددنا العمر بالظبط. يعني دلوقتي عملنا بقت محسوبه. خدوا بالكم بقى هيحصل ايه. يا حبايبي عندنا مشكله، لان موضوعيه ليها تشكيل معين. هو بيبقى على الترابط بالسيف اهي المسافات المجنيه. كل خريطه يا سماح خدوا بالكم. الخطوط اللي مرسومه دي كل خط هيضرب فيه جزء على نجم معين، على نجم معين. الخطوط بالليزر، تخيل مفيش بالملي، بالملي. Considering further whether that could be them, the second point is that the Orion's belt stars match not only during the radiocarbon day of the calendar circle and during the right time of year and the right time of day as designated by the sightline windows, but they're actually at an extreme. They're when the angle of their angle on the meridian is at its minimum. Okay, so the angle at which you see a constellation in the sky on the meridian changes over the year from the precession. They go through a whole tilting cycle every 25,000 years. And so the Orion's belt stars match the viewing diagram very perfectly in the windows of the 400-499 BC when they're at their minimum tilt. So if we look at the in the sky, as you would have seen, the shoulder stars of Orion, when the constellation was at maximum tilt, they would have matched this configuration in the star viewing diagram. So that's a hypothesis. That's what all six of those central stones mean. The Orion's belt stars had one extreme up in the window of times 400 to 4900 BC, and the shoulder and head star of Orion had the other extreme of the precession tilt around 16,500 BC. Would have gone through a similar calendar circle, and you had six
six lines of echoes. Three northerly lines and three southerly lines. The distance from the center of those necklaces was roughly 1,000 meters. We're going to go to the south. Okay, you see the arrows reflect their light down to the beach about 800 meters. That demonstrates the distances involved in the long baseline megalith alignment point to the stars, right next to the calendar circle and at the fire. Okay, on the beach, demonstrates the distances involved in the megaliths. Lines of megaliths near the calendar circle, right next to those six stones. So then I looked at considered. So that given, finding out that that is the meaning of those, this megalithic complex with such such high likelihood, let me teach designers of the site have they're something much better to hack خد بالك المسافة ايه والسنة الضوئية السنة الضوئية مفيش أي فرق شايفين مفيش أي فرق هي اللي بقى الخريطة خريطة أول خريطة للسماء موجودة في المنطقة بتاعت مكتب بايع الخريطة اختار مكان ازاي قبل ما المصريين يقولوا 2000 سنة هنا هنا في مدار سرطان لما خلص قبل كده بكتير بس انا بس بعد اذنكم عشان بس نكمل هنخش بعد كده هي دي نقطة بداية يبقى الحضارة دي وصلت لقمتها للقمة فلذلك لما انا مختلف لما يجي يقول لك التاريخ الانساني من ساعة ظهور الكتابة من 5500 سنة تخيلوا معايا من 11000 سنة ناس بترصد المسافة النجمية بين النجوم بالسنة الضوئية بالسنين الضوئية ولسه ما عرفوش الكتابة لأن العلم التراكمي يعني الواحد بيتعلم الأجيال بتتعلم من بعضها عشان يصل لهذه المرحلة من الدقة يبقى سبقته أجيال كانت قبل كده فالعلم التراكمي هذا العلم التراكمي كيف يحفظ إذا كانت مفيش كتابة ده السؤال المفروض هم نفسهم بيقولوا ان احنا ما عرفناش نقطة بقى الا من 1990 فترة صغيرة جدا وفي مئات المواقع هناك مئات المواقع الاثرية لسه في انتظار الكشف عنها وانا وعلى يقين ان كل النظريات الاركولوجية هتتقلب هناك حاجات جديدة جدا هتظهر حاجات ما كانتش معروفة العالم ما كانش عارفها نفسه بيقول انا وانا في بداية دراستي ولما كنت بدرس هذه الصفوف من الاحجار وده لقيت بعض الحجارة واخدة زوايا غير بالنسبه له هو ما كانش فاهمها يقول بعد كده حسيت لا موجوده بدقه ومعروف بدا يفهم يقول احنا يا دوب نعرف القليل عنها ولسه الكثير في انتظار الكشف عنه الكلام ده من امتى؟ من 11000 سنه من 11000 سنه نروح بقى دلوقتي المنطقه غير محميه الحجاره دي موجوده اي حد مسافر من طريق ممكن يروح زيها كده يوقعها وما يعرفش قيمتها مش المفروض هناك جامعه تتعمل معهد لدراسة الفلك يتعمل وساعتها لو عملت انت المعهد هناك كل علماء العالم هيجولك كل علماء العالم هيجولك عشان يسمعوا لك ويعملوا ايه ده يبحثوا طيب